سلام تعنا هبلنا زخبركم تخاتلتي تلفزيون تግራይ زيناتات قطري ساعه 6 فران حزنا قريبنا زيناتات ساعه بمرح دما نتخل تخفله بملكت ቋንቋ ሰለሞን አይል حبرناكم لنا سناي مكتال فلما لعلي 29 تحتي 5 عام زعدميهم ህፃናት كتابه مكلاخل حمام المسي كم زوسدو بصحفه تعنا وردا 70 درتا فليتم تسفا زغعسبي توسخلو تحسات شدوشال تشحن عصر شمونتن عمت مرت زجمرة وفري كتابة مكلاخل حمام المسي ببرك كلل يسالت له تتقمت توفري كابزخونا عديتات نبرت وردا 70 درتا طابع منبر قدوسان دما دقن ابوانو كتابة مكلاخل حمام المسي كوسدو كم زغبرا يحبرا وقلا زرا خطيونهم يوم قنجو إل قدعو مكلاخل حمام على السلب مملس دي تايل بالني اوك في دريه خلم لو يدنجن خطيونا كذا لاس عد لازرا اختينا انا المسيل اللي كنا نقول عنا ساعه مخطاب اللي اقال قول له تلفزيون كل نجر نقول لنا خاصين صبوا استمرنا ان خطابتنا زينا زلالو كان بنا صرا ولا بغنزو خيت خاصي تخطي دخا لان تخاتلانا ابي طابع منبر قدوسان ملاعالتي محبرسب زخونو قش اباد نغوسن ويزرو كيدان حدوشن محبرسبهم ابي كتابه مكلاخل حمام المسي زلو غنزابه كمز تمحايش يحبرو ابي تكرسال تاكوسب محبرس تاكوسب بطعمنا أنا نقرنا عنا نصنح تملختي لا تفحفحنا عنا نصنح من المعات اللي أنا ساوند كي ترفقكم ببرمعات اللي خن زران ولا لنا حق جاز دمو أوجن وصلنا أم حدار تطبيع من إسيكال أيو حدوش كخطبو زقبوم هتانات مولو بمولو إن مختاب حبرة سبز قبرو زلو متحبار نيدو حبرة تسوون أم حجاز دقو تحت حموش عمت زلو هتساوند تمقرا بطعمي تحارنا له كخطبو لقبوم كم طايانا كاي حموش مئتي صاونتيهم تحت حموش عمت مع حموش عمت تحتين حزي دار كان هذا 400 ثمانية شد شيكاوي بس إحنا لنا توصلنا يوم قاري من عنه لو ما عنده ود مساتهم حلاف بيت صحفة وردا 7 درتا أي تقويتهم هايلو زاجيد لعل 20 شعتن شحت أنات كم استخطبوا بمجلات أبتن تريفن زلوا مع التسات رما بيستفل عليهم مغنيات كي تخطبوا استرفوا أنات كي يهلبوا نايمت صفاف سرحتي كم زكايد حبيرهم حزي لولو صبوا أفضل ما يزلنا 20 شعتن شعتن سبعة حدن نايلو ما عنتلي حوسه فصامة فصيمنا لنا زي ما لا تخرج خل percent بقى already نتتارجت ناس بس إحنا يزلنا 100% بس إحنا لنا ماتي عاوزي زمتشازي زي بوليو كامبين وفرزي طرح لذا بوليو خلنا يحزو زي تارجت نقبر مالتي أب زحلفو حموشت عامتات سجمات تسعيركا سرعة عنا تجراي كقصة مجبار قد سميات عنا زعزز كم زنبرة كوليج عنا ساينس يونيفرسيتي مقالة قليشوم كوليج عنا ساينس يونيفرسيتي مقالة مس منجستاون زي منجستاون تكلات بمتحوار تسعيرين سرعة عنا ملكيتو زت ساليتو نسا تسفاي كم سعوك تروى يونيفرسيتي مغالا كوليج عنا ساينس مس منجستاون زي منجستاون مدارك تأكلات بمتحبار أب زحلفو حموشت عامت أب تزوراينت سرعة عنا تجراي أب أوان كلولاون حويتن انتاي كم زمثل صنعت أصاليتهم نتزنبرت أجن بمتصوار سرعة عنا بزلو عقمي قلقالوتو كقتل زقبرو نايتم مويات نكار إيلم تمارا مارت مصنعتي أيتم منجستو حقازي بزحنا قرينا دهسيسنا كاب مرار حاجة ميرو نا دوليتشو بيلدينغ بلوك زبالالو كل مدايو مالت هيل سيستمينا قانينايو وصر حدا تتصوراي خوين لقلنايو زي سرحتنيايو نعمنت إني جوتات بحدا خوينن التفلالي بلان بحدا يوصو يتقورو ندقنا كاو ايفاليوت يقورو بعلو تبيرو تعنا للو أكلاتون بحدكم وصوب بمقبر نتصور نيرو التي تعنا بعلم يفلا وقطر بمحفحو أفتي زلو بوتاكس أنحو بمقبر سون أحدنا تصور تايش مينيرو بمسارات تمصنعتي أب سرعة عنا تجراي زلو كفتات بمردع نزمت وصقمات تصورن أب سمويان تيكونس أب تكلاوي تتصورين نتكهلو كسرح كم زقبا يقلصو بوليس لوصو لو محجازي حزن حنا زي أوصينا نينا لوكاليك تقوموا يخلوا اليوم كالو تون الحجزوهم تليوم نشتي كونتربيوت كبر يخلوا أبنا لوكال تعنا سرعة هنصات مالتي ناي تعنا الموياتات تصورنت زقرمي نيرو بقولهم يوم كن همزي سمعتهم هزوي كقلقللني ولا تصومنا حدارة مالتي خبدة قنيش 10 كيلو 3 كيلو قنيشوس سقيلو ينبر نيرو إزي بطعمي كدنا أزقبو نجاري سلازي سرعة هاوز أوارنت كهلي تاي مالتي سرعتي نزوم تعنا بعد المويتات بلدقف أكايدا خيروس ناي منقست دقاف يدليو مالتي
ካብ ዝተፈላለዩ ትካላት ዝመጹ ተሳተፍቲ ብወገኖም ከምዚ ዓይነት መጽናዕቲ ኣብ ስርዓት ጥዕና ዘሎ ጉድለት ንምርዳእ ዝሕብር ኢሎም ዓለም ምሪእዎ ዘይፈልጥ ብ360 ዲግሪ ብዝመጽሐ ሓደጋ ግን አይ ቲንክ ዝለዓለ ጉድኣት በፂሑ እዩ ግን ትበዓል ሙያ እቲ ጉድኣት ቶለሬት ምግባር ንሕብረተሰብ ንምሕጋዝ ኣዝዩ ዝለዓለ ስራሕታት እናሰርሐ ጸኒሑ እዩ ስለዚ ኣቲስ እዚ ንባዕሉ ዓብዪ ተመክሮ እዩ ነቲ ቁሊ ንኣና ዘይኮነስ ንካልኦት ዓድታት እውን ተመክሮ ክኸውን ይኽእል እዩ ኣደጋ እውን ማንኛውም ነገር ክጋጠም ይኽእል እዩ ስለዚ ካብ ዝሓለፈ ተማሂርናስ ንቀጻላይ ከመይ ጌርና ክንዳለው ንኽእል ከመይ ጌርና ተጻዋሪነቱ ካብ ዝነበሮ ለበለጸ ምግባር ከም ልክእል እዩ ተረድኤ ፖሊሲ ሜከርስ ንብሎም ቶም ሓለፍቲ ወይ ኣመራር ሓለለ እንታይ ዓይነት መገድታት ክንጥቀም ይግብአና ልብል ናይ ፖሊሲ ብሪፍ እውን ስለለለዎ ሪሰርች መጽናዕ ጥራሕ ይኩነን ፖሊሲ ብሪፍ ኣለዎ ማለት ክግበር ዝግብኦ ኢሉ ዘቕምጦ ነገራትና ንሶም ድማ ወሰነ ንቐጸል ዘሎ ጊዜያዊ ኣድለይቲ እዮም ማለት ትግራይ ካብ ዘለቶ ፖለቲካዊ ቅልውላው ትወፅእ ብዘተን ምርድዳእን ይክብሉ ዘዘራረብናዮም መናእሰይ ከተማ መቐለ ገሊጾም እቲ ዝካየድ ዘተን ምርድዳእን ንኹሉ ዝሓቆፈን መዋጽኦ ትግራይ ምንዳይ ክሕግዙ ዝኽእሉ ዛዕባታት ምንጻር ዘድህበ ክኸውን ይግባእ ድማ ኢሎም ተስፋይ ታደሰ ዘራሪቡ ከም ስዕብ ከቕርቦ እዩ ቀጻሊ ዕድል ትግራይ ኣወንታዊ ተስፋ ሰኒቖም ብሙሉእ ዓቕሙን ሓድነቱን ናብ ሕዌት ዳግመ ህንጸትን ልምዓትን ዝኣተወሉ ኩነታት ንክህሉም ዘተን ምርድዳእን ወሳኒ ኢሎም ዘዛረብናዮም መናእሰይ ከተማ መቐለም ዋና ሸኸልና ዘተን ምርድዳእን ክኸውን ኣለዎ ኢለ ዝሓስብ ኣፍቶም ብሄራዊ ኣፍቶም ግዛኣትና ኣፍቶም ተመዛበልትና እሳቶም ንኽምለሱ ግዛኣታዊ መሬትና እውን ንኽምለስ ዘተን ምርድዳእን ክንገብር ኣለና ኢለ ዝሓስብ እዚ ናብ ሓደ ክመጽእ ተኾይኑ ክንዛተ ክንክእል ኣለና ከም ተጋሩስ ክንዛተ ክንክእል ኣለና ተመዛበልቲ እውን ኣብ ድኻም እዮም ዘለዉ ንዓዶም ናይ ምምላስ ህዝቡ ዘሎ ተኣካል ጎደል ሓደ እውን ናይ ሓገዝ ምግባር ሕክምናታት ንምግባር ተዛቲኻ ቀልጢፍካ ናብ ኑሩ ምእታዊ ዝብላነ ካብ ምርድዳእ ብላዕሊ ካልእ መዋጽእ ነገር እውን የምናይ ምርድዳእ ክለካ ከሎታይ ያው ባዕልኻ ንባዕልኻ ምርድዳእና ናብ ሓደ ባይታ ምምጻእ እዩ ኩሉ ዘዋደደ ብትን ዘሎ ውሽጢ ኣብ ደገ ዘሎ ፖለቲካዊ ኣብ ኩሉ ዘሎ ትግራዋይ ንሓንቲ ትግራይሲ ከመይ ጌርና ዘተ እዚኣ ዘመን እዚኣሲ ከመይ ጌርና ክንሰግረለና ዝብል ነገር ክንዘራረበለና እምበይ ከም ተጋሩ ሽኻልና ክኸውን ዝግባእ ኣብ ምርጋጽ ግዛኣታዊ ሓድነት ትግራይን ምምላስ ተመዛበልትን ክኸውን ይግባእ ዝበሉ ዞም መናእሰይ ኣብ ዝካየዱ መድረኻት ዘተም መዋጽኦ ትግራይ ኣብ ምንዳይ ክሕግዙ ዝኽእሉ ዛዕባታት ኣብ ምንጻር ዘድህበ ክኸውን ይግባእ ይብሉ ዋና ሸኻልና ክኸውን ዝግባእ ተመዛበልትና ምምላስ ግዛኣታዊ ሓድነትና እውን ምምላስ ከም እዩ ከም ተጋሩ ሸኻልና ክኸውን ዝግባእ ማለት እዩ እዚ ንምትግባር ከዓ ዘተን ምርድዳእን ክንገብር ኣለና ማለት እዩ ኣብ ሰራዊት ዘሎ ኣብ መንእሰይ ዘሎ ኣብ ትምህርቲ ዘሎ ኩሉ ብሓደ ዓይነት ኮይና እዚ ህዝቢ ትግራይ ናብ መረቦት ተመሊሱ ያው ናብ ሰላማዊ ናብራ ክነብር ከምዚ ናይ ቀደምና ቅድሚ ጦርነት ዝነበረ በቃ ተኸባቢርና ክንነብር ኣለና ተሓላሊና ዝኣምን ሕዚ ተፈናቃላይ ክምለስ እንድሕር ኮይኑ መጀመርያ ዘተ ክልሎ ስምምዕ ክልሎ ስምምዕ ዘይብሉ ተፈናቃላይ ክምለስ ከዓ ይኽእል ብዘይ ስምምዕ ነገር ዝምለስ ነገር መጻኢ ይኹን ከቢድ ይኹን ይኽእል እዩ ፖለቲካዊ ውድባት ትግራይ ሲቪክ ማሕበራትን ካልኦትን ኣብ ዝካየድ ዘተን ምርድዳእን እጃሞም ክፍጽሙ ጸዊዖም እቶም ፖለቲካዊ ውዳባታት ናብ ዘተ መጽኦም ናብ ዘተን ምርድዳእን መጽኦም ተዛትዮም ትግራይ ከመይ ኢና ነውፃ ኢሎም ክሓስቡ ኣለዎም ኣፈላላይ ከም ኣፈላላዮም ኮይኑ ግን ኣብዚ ሕዚ ሰዓት ቀንዲ ትኹረት ንክኸውን ዝግባእ መዋጽኦ ትግራይ እዩ ኢለ ዝሓስብ ገለ ከምዚ ተይወኻይ ናብ ሓድነት ክትመጽእ ኣለካ ዓበይቲ ዓዲ ሃይማኖት ኣቦታት ንሰላም ያው ቁሩብ ኮይኖም እቲ ፖለቲካ መሪሕነት ናብ ሓደ ኣምጽኦም ያው ተዓራረየ መንገዲ ናብ ሰላም ናብ ዘተ ክመጽእ ኣለዎ ኢለ ዝኣምን ከም መንእሰይ ከም ዓበይቲ ዓድን መራሕቲ ሃይማኖትን ንሰላም ተዘቀራረቡን ጽቡቕ ኢለ ዝሓስብ ቢሮ ቴክኒክን ሞያ ዕድል ስራሕ ፈጠራን ኣብ ሞያን ክእለትን ኣድሂቡ ምስ ዩኒቨርሲቲ ዓዲግራት ሓበራዊ ሰነድ ስምምዕ ተፈራሪሞም እቲ ሓበራዊ ሰነድ ስምምዕ መናእሰይ ሞያን ክእለትን ክውንኑን ዘይሕጋዊ ስደት ንምንካይ መሰረት ዝገበረ ከም ዝኾነ ኣብ እዋን ተገሊጹ ነቲ ሓበራዊ ሰነድ ስምምዕ መሰረትና መራዊ ተስፋይ ተኸታቲልዎ ኣሎ ቢሮ ቴክኒክን ሞያን ዕድል ስራሕ ፈጠራን ምስ ዩኒቨርሲቲ ዓዲግራት ሰነድ ስምምዕ ሓበራዊ ስራሕ ኣንቢሮም ትካላት ትግራይ ኣብ ዳግመ ሕዌት ትግራይ ግድአን ንምፍጻም ትኩረት ሂበን ክዓማ ከም ዝግባእ ዝገለጻ ሓላፊት ቢሮ ቴክኒክን ሞያን ስራሕ ዕድል ፈጠራን ወይዘሮ ኤልሳ ተስፋይ እቲ ሰነድ ስምምዕ ሓበራዊ ስራሕ ፍሰት ዘይሕጋዊ ስደት መናእሰይ ንምንካይ ሓጋዛ እዩ ኢለን ኣብ ዞባ ምብራቕ ዝረአዩ ከበድቲ ናይ ስደት ከይድታት ትመንእሰይ
أو كبابيو سرح كفتر سرح خابز سئن موعد خركب بزول عين زي خونس بعيني نايداق محوية تقراي بعيني هنسة تقراي بعيني تقراي نابز نورته كأون لعل النقدميت نموساد أبز خواب زل من سينا كل جاتني ورسات انت حوابير ندحر نايس نربنا ناي تقوار سلطنا هيونا بصراحة نمتاو عدل انت مهاشين ناي من اساس سدتون بمقناس يكونم تقراي ونمعواي توسخت حدش مساحتنا مهزنا نقدميت نموساد علمو ناي تقوار صراحة نخسرح ما أقل زقبري بساينسين تكنولوجيين استحجز فلت أسواننا بعلى ميان مفتعر أتي استسالت سند سممع حبراو سراح جوبو كتتلين دقفن كم تسلب دمام بريزيدنت يونيفرسيتي عدغرات دكتور جابريل ميكائيل ولد جابريل حبيروم مس بيرو تكنيك الميان سراح فتران أفتي ممار مستمر حبيرنا كسرح لنا أبانا زولو تكنولوجي أو من خيه اللي خل أو من زولو تكنولوجي لا أبانا نخيه اللي خل سلازي أفتنا أكاديميك إكسلنسي حبيرنا كسر علينا مهنياتو كافتهم حدث رعتي ممهر نسمار سلازغنا تمون سلازي أوانا بزح سمهر حيل لنا سبيشال ناتكاتم أفت تكنيكال أسبيكتو زحاشة فلت سلازلو تكنيكنا مويا زلو سبات أفتنا تنا ستارت أب كسر حي خليهم أوانا زلو سبات قا أمنات كاتم مزيم كسر حي خليهم سلازي تزيد العلامة كنا ساخو نخلينا بب شدشتور حديو واتيفر جن أبي بتحنا تتفرارنا تعملنا فولو غيرنا تزحسونا على مكان بصح كم نخل بعد مولى تسفايه يونيفرسيتاتن كولجاتن تግራይ مناسي بمبقاع سرح الدلا بمفتار عزز بصحيت كم زلون ويزر إلسا تسفاي حبيرن تግራይ كان زخل قلوتن فلتاتن زلو مناسي تግራይ ون كاب زباخنا بروحه زوعلو العدل حز خاب زلو خنتات بتحد قد سدت بتخالي قصد ما أوش تقرأي إنها لو ونتخنا كبرتها تقرأي بيستفوا له ملكة ما نسيت تقرأي بيلنا تيلنا في اللتي تسنو لبنا وحبيتن هنسأتن دحر ترخيو سرح فترين ما هزاين ونايم خان عدل العل سلزخنا نايم هزن مرمر ما أخلون سلزخنا كل جات اليونيفرسيتي أبو زريازي حاويرا بسرحة قدري زي علامة بمقواري كل تينا أكلات حاويرنا نمسرح إننا هزورو حاول أتقرأ خالص راحتون أقدس انتقامن يلو سدس وسدي عبر تقرأي ببوانو بسنكيس أنت عدل سراح بركس بولو سجناتن مناسين بزي حقاو سدتنا فلسو نخبيد محبرة قطبان حدقا موتن كم زقالعو نمفلات تخيلوم أب وردان دابات أحمر 450 هكتار مريت بمسنو لمع كم زلو بيت صحفة الزفر قطباتا وردا قليتهم نتصاب نقو سمارة شويت كيدو أب وردان دابات أحمر طبيعة مأخلاوي زنبارنتهم حرستوت كيروس تسفاين تولد نقاشن عرسهم بمقبين مخال توديوم أب لمعات موسنو توافيرهم كمزلو يزاربهم لحمي شيطة نعم موتر كيريين ياو لحمي أفرياتا موتر حادو عراي قزي عامي تا موتر ون بقى قومانيها بعراي ون قزيه تن لحمس ياو تتكيين مالتيو كاونا مئة شيخوان ون رخيبه زلنا تلمنا كامل عم بلص ولا مهرتك نركب لنا أنا نتكلنا أنا نقلقلت ندق أي عرسينا ما قلب سيزا ندق أي نايج أمانة كدان ناي زخنة غير دفتر خطته حروت قلع خم غير تخاخل خم غير عبي خطور ترفون من علاش ورث اللي بانك دخوني قرقر الجمت ناقور كيسر እዞም ሓረስቶት ዘጋጥሞም ጽገማት ተጻዊሮም ዝሓሸ ውጽኢት ንምምዝጋብ ጻዕሪ ይገብሩ ከም ዘለዉ ድማ ይገልጹ መዳበርያ ይኸብረናይ ናፍጣውን ይኸብረናይ ብጣዕሚ የሽግረናይ ወጻኢ ሓተናዩ ግን ዋላ ይኽበር ዲልና ንቃለስ ኣለና ኣብ ወረዳ እንዳባ ጻሕማ ዛጊድ 450 ሄክታር መሬት ብመስኖ ለሚዑ ከም ዘሎ ድማ ኣብ ቤት ጽሕፈት ዘፈር ቁጠባታ ወረዳ ክኢላ ልምዓት መስኖ ወይዘሮ ኤልሳ አብርሃ ይሕብራ ኣብ ቀዳማይ ዙር 676 هكتار حيزن عينا مارتي تقلل لخم وردا كساب حزي وقتي المعنى يزلنا خاعة 450 هكتار ويكعة 6% مالتي سلازوزي بحملتي خون بزرقتي خون بقمة مقممون بستفلالي تشفينا له ياو كم برودكشن بلان حيزنا يزن عينا عمد كنركب لنا كاو 1 هكتار 9 كونتال كنركب لنا بتقلل لونا 8 شحن 150 كيلو كونتال أو زعمت أتوت كنركبين إلنا تثبيت نجبر بزيون لعلي 8 كونتال فريات المحفاز تلمته تحيزو يسرح لك مزلو ويزر إلسا وسيخني ردام سلنا دارس لزي اللي بفلاي بركت زلال على خل تم إتي زخنا موترات اللوانا زيعتن
نخلمع أتقام خوني خلي تناسق مسنا سولار تتحيزون مفتاح نقمت أنفت ونهي والناس اللي زول كلل حبريتها سنة تحرسها ونوريدنا تناسق زحش يسرح خنسرحنا وزعمت إلنا بدمرنا كابي 946 هكتار أو قدمين كال أيزورنا المعنا ناس منين 9 شحخة وخنتال كنركب تصويت حزنا لنا أبتا وردا لعلي 5000 مرحتي سدرا أب لمعت مسنة توافيرهم تتقمتي يخونو كم زلو دما تحبيرهم ካብ ካልኦት ከባቢታት ኢትዮጵያን ወፃኢ ዓድታትን ዝመጽእ ውጽኢት ቆርበት ኣብ ትግራይ ንምስራሕ ኣብ ምንቅስቓስ ከም እትርከብ ኣብቲ ዓውዲ ትነጥፍ ጓል ኣንስተይቲ ገሊጻ መሰራሕትና ሸዊት ምላለም እዛ ጓል ኣንስተይቲ ጻኒሒት ገይራላ ተኸታቲልና ንመለስ ወይዘሮ ማሾ ገብረ መድህን ካብ 2006 ዓመተ ምህረት ጀሚራ ኣብ ከተማ መቐለ ክፍለ ከተማ ሰሜን ኣብ ምፍራይ ውጽኢት ቆርበት ተዋፊራ ትሰርሕ ከም ዘላ ትገልጽ ብኽልተ ማሽን ጀሚረ እዮ 50,000 እዮ ነይረ ንሰኑን ተለቂሐ ጀሚረ መጀመርያ ካብ ሸባ ቀርበት ነይሩ እዩ ካብ ሸባ ላይ የምጽእ ነይረ እየ ከአዲስ አበባ እውን የምጽእ ነይረ እየ ሕዚ ግን ከአዲስ አበባ እየ ዘምጽኦ ቀበቶ ዋሌት በቃ ሁሉ ናይ ሌዘር ላፕቶፕ ባግናይ ደቅ ተዋዕትዮና ሻንጣ ናይ ጉዕዞ ባግ በቃ አቦርሳ ዘር አለው ዝባል ጀካ ጫማ ኩለን አለው ምስ መንግስቱን ባዛር ምናምን ተአሳስረና ነይሩ ጽቡቅ ሰዓት ጽቡቅና ነርና በተለይ ቻይና ሐዚ ናቴ ምህርት እዮም ቻይና ፊሊፒንስ ዋላ መቀለ ዩኒቨርሲቲ ዋላ ጉምሩክ ጫረታ ዋላ ዘንቢሮ ምናምን ኩሎ ካባይ ወስዱ ኣብዛ ዓውዲ ተዋፊራ በመስራሓ ድማ ኣስታት 1.5 ሚልዮን ብር ካፒታል ከም ዝወነነ ትሕብር እታ ዝነኣሰት 2005 ተብጣዕሚ ንእሽተይ ዝተሃለት ከ 2005 ዘን ዋሌታት ከ 400 ሽየጣ ዝዓበ ናይ ደቂ ኣንስትዮ 5,000 ብቀደም 800 ዝነበረ ማለት እዩ ናብ 8 ማሽንና በካፒታል 1.5 ኸውን ንሽዱሽተ ወገናት ብቋሚ ዕድል ስራሕ ከም ዝፈጠረ ዝገለጸት ወይዘሮ ማሾ ካብ ካልኦት ከባቢታት ኢትዮጵያን ወፃኢ ዓድታትን ዝመጽእ ውጽኢት ቆርበት ኣብ ትግራይ ትሰርሕ ምህላዋ ተረድም እዚ ቆዳ ፋብሪካ እዚ ብጣዕሚ ዓብይ ብዙሕ ብዙሓት ሰራሕተኛታት ከማይ ጌራ ንደገ ኤክስፖርት በቃ ካብ መቐለ ተመሪቱ ይለብስ ማይ ንደገ ለይኸሲ ናይ ደገ ዝኣቱ ዝነበረ ከትዝኾነሉ እየ ዝደላ ባዕልናስ ንኽእለሉ ዕድል ስራሕ ዝተፈጠረሎም ወገናት ብግዳኦም ብዝተፈጠረሎም ዕድል ናብሮኦም ክመርሑ ከም ዝኽኣሉ ይዛረቡ ሰባ 2 ዓመት ኮይኑ እዚ ያው ኑሮ የማሓድር ኣለዎ ዕዳጋ ክልጥ ኣሎ ንሕና እውን ንሰርሕ እቶት ንረክብ ዓማዊላት እውን ፈረንጂ ግዛእ ናይ ደገ ሰብ ገለ ነይሩ እቲ ቆዳ ኣክሰስ እውን ካብ ወሮ ናይ ቆዳ ኢንዱስትሪ መጽ ነይሩ ከዚ ብዙሕ ግዜታት ግን استني طور هونتات تسرح وتزحالي زرو نابرانا نمرح لنا مرات حيلتات وهابي قلطوف دغف سودان بسبب البو نفرتي بستفصم دبداب قندي ممنچو حيل الكتريك سودان بمعناو اب كارتومن بورت سودانن حيل الكتريك تقاريصوم اب تحتي قصصر سراوي سودان زركب غزات مبراق اباي اتبارا ممنچو حيل الكتريك غزيف حالحالتان تكن كل عالكم زرايو مسخاخر عين غليصوم حدا بعل سلطان منግስት ሱዳን ኤፍፒ ኣብ ዝሃበው ሓበሬታ ድሕረቲ ኣብ ንኡስ ጣብያ ዝተፈጸመ ቀዳማይ መጥቃዕቲ ነትባርዕ ከጥፍ ኣብ ዝተፈተነሉ እዋን ክልተ ሰባት ከም ዝሞቱን ኣብ ካልኣይ መጥቃዕቲ ድማ ብዙሓት ከም ዝቆሰሉን ሓቢሩ እቲ መጥቃዕቲ ኣብቲ ሃገር ዝዓበየ መምንጮ ሓይሊ ኤሌክትሪክ ሃይድሮኤሌክትሪክ ኣልሙርቂ ዝተፈጸመ ኮይኑ ንብዙሓት ወሰንቲ ከባቢታት ሱዳን ሓይሊ ኤሌክትሪክ ዘቕርብ መንባሩ ተገሊጹ እቲ ካልኣይ መጥቃዕቲ ሰብኣልሞ ነፈርቲ ድማ ንዋና ማእኸል ቀረብ ሓይሊ ኤሌክትሪክ ሱዳን ዝኾነ ንኡስ መደብር አልሙቅሪን ዘዓለመ ይተባሂሉ ኣብ መንጎ ክልቲኦም ሓይልታት ንኣስታት 3 ዓመታት ጸንሐ ግጭት ኣብ መሰረተ ልምዓት ተሃገር ሰፊሕ ጉዳት ከም ዘውረደ ይግለጽ ብጀነራል ሐምዳን ደጋሎ ዝምራሕ ሓይሊ ቅልጡፍ መጥቃዕቲ ሰራዊት ሱዳን ኣብ ዝቆጻጸሮም ብዙሓት ከባቢታት ንሲቪላዊ ትሕቲ ቅርጺ ዒላማ ብምግባር በተደጋጋሚ መጥቃዕቲ ሰብኣልቦ ነፈርቲ ብምፍጻም ይኽሰስ ከም ዘሎ ይፍለጥ أستراليا أب لعلي أبلات محبرسب أيهود مدقعتي مبصحو سيعيبو فيزا كاب مخلكال كسام مسراز زبص حدوش حق زروات الليت كتجبر مخانا قليسام
حدار 5 2018 عام تمرت اب استراليا جماجم بحر بوندي نبعال لابزي تاكبوا اهداوين علامه بمغبار كلتا عطوات تخصي بمخفات 15 سبات مقتالهم دما زذكريهم نزي سعيبو منغستا استراليا زربات صليت مفللاين اخرارنتن ززرغو اكلات نمقطع حدشتي حقتات كم زتكبر قدماي منستر استراليا انتوني البانز غليصوم اتوم قدماي منستر صلي زرباب ززرغو اكلات فيزا كاب مخلكال كسام مسراز زبصحي كبلو نبيبيسي غليصوم سرعات تمرتي صرا هدوان زغبر غوسغوس زكلاخلن بغبو زمكتن كخون حدش حيل عمام كم زطايشون اتوم قدماي منستر رديوم كلهم اهداوي استرالياوان نتهاجر بزبركتو ابركتو وحسنتن كبرن كسمعهم كم زلو البانز غليصوم كبل بيبيسي صبصيبوم استراليا قدم حزي تحتي 16 عامت تصاونتي سجنات محبراوي مراخبتات كيتقمو زخلكل حق موصا زفلط يوم زخبركم تملكتنا سعيبو صبصاوت سبورت زعلتينا باخم كقرب دحر زحصر مسغاغريت دما مسرحتنا مرسايل حزلنا كقرب حبرنا نكتاتل يمسجن أتاخلتي سلام زخوركم تملكتنا نساعات زبلنا يوم زيناتات سبورت حيزة قريبا لخو مس زيناتات سبورت ساعات دما مرس هايلم عسراي سومن قطمات سي بي اي بريمير ليج إثيوبيا لومي بسلسة قطمات كقصر اليوم ببسنكي قطمات وانشا إثيوبيا تقاري تصنها بريمير ليج إثيوبيا لومي أبز قصر الأوان قانتات تقراي زخونا مقرسو عندرتان شرا مدرقنتن أنصار مقاطم تنزغوروس أوتا دمان تثبيت يقبر له بمسارة زي أبل قطمات وانشا إثيوبيا نقانتا إثيوبيا بنا بمرتاع نابي قصال زور زحالفت قانتا مقرسو عندرتا كاب مراد حادقا نموصا أبل تكوروس أوتا مسخالي أبسقات زلا قانتا هاديها وسانا كتصاوتيا مقرسو عندرتا بحموشة نتي أب مبل 10 درجة هادية هوسانا ون بتمهاسالي 7 نتي أب مبل 10 درجة زلوا قانتاتين بنتصر مسخالس قانتات انترأ أبز حاشا ناي وصيت درجة زلا قانتا شرا مدرجنته ون لومي مس بحر دار كتمات تقولوا صوتا تثبيت قبر له خوين لهم قانتا نقل بانك إثيوبيا ون مس 4 منج كتما لومي زقبر مرها قبريت صوتا سي بي بريمير ليج إثيوبيا يوم نزبلت أوصيت أبد أمكر لممد نركب كولو سبورتيات قانتا بشكلتها فابريكا سيمينتو مسوى قليتهم حلف عقار أوادي دولو كم سعد معك أربعيوم بشكلتنياتات بزايو تسفون تامرات مرسان أبرات قانتا بشكلتا مسوى انتخونو زحلف عامة ودر بقانتا يخون بولكم زحشوت إذا مزقبل عامة ودر كم زنابري زاربهم الحلف عامة عند سال نيرو ببودني بولكي بتعمي دسالي وددري نيرو ياو صبغ بومتن لا ياو زعبيت وددرات البحل ناره ناي تور تግራይ بتعمي صللتا الحلفنا له وددراتي نيرو زغورنا يا وددر ياو بصبغ درجاتنا ودينا مسقل نارون تعودت خوينا ناي مسقل تور مسقل ناره كاو تقلالا ناي زعمت ون بحفشه دمر كلا يكون ودينا زعمت زي يا بقولي ون أنا مسرح سلزي مدوز نورقة مسرح لازم قلعون معوات أو مسرح مسرح سنبقولنا صراحة خنيرة بتوسخ دما يبلو أتوم بشكلتيات أتيز حلف عمت زمزقوا وصيت بمتنخر لما عمتون كاوز ولا أنا مسرح أبى مدباو كم دركوا بيجلسون تمكروا بزح تمكروا وسينا لهم زم عبيت إني قلت بهالو تجاتي مسومينا تجاتنا تعم دسالي تمرتينا وسينا خنياتو قصالي اندو ترينيك كاو بلع الترينيك افتس لو ما عملت سرحنا يا ترينيك كاو بلع الترينيك همزد لينا ياو تمهرنا مصينا لينا لعمتا زنغرزي ام حشنايو صبق وطيت كنمصينا يلنا تسفا نغبر ያው ጽብቆ እንቅስቃሴ ንገበር አፍቱ ዘን ይወድ ኩሉ አው ትራት ዝግበር ይሆን ኃይልና ናው ዝዶትር ዝግበር ስለሆነ አው ጽብቆ እንከውን አነውም ብግለ ያው እስካ ጄሲ እስካ ቶፕ 3 ኮይነ ሆድ ይዘጋጀለሁ ማለት ጋንታ ብሽክለታ መሰቦ ዝሓለፈ ዓመት ብጸብለል ታዛዘመቶም መድረኻት አጠናኺር ኸበ መቕጻል ዝበለጸ ውጽኢት ምምዝጋብ እዩ ራእይና ዝበለ አሰልጣኒ ታጋንታ ክብሮም ትኩበት ረዳም ብፌደራል ንዝህሉ መረፅታትን ውድድራት እውን ዝሓሸ ውጽኢት ንምዝጋብ ተዳሊና ንርከብ ይብል ኣብና ብጫ መሪሕነት ኣብ ናይ ስፕሪንት ወጻል ማለት እዩ ኣብ ናይ
نتقطع كعنا عقب بالعلي توددر لا تجاوتنا مسئنا هنا مهنياتو لتقناجي سراح مستوم تودادرت يخون مستو زلو مرارحة مستو نايت كال زلو توهايد كا أفتو ناي مسرح للعالة إجا مبسيط نيرنا أو تلعالة وطيتون ناي عقبنا ناي ميدا سبرينتون إلو معامل زلو صبو جوا تاريخا صبو طيتا ما نقر مخانيو ناي مرس أتهالي ون لهاقر يخون تصاوتي لما رصاون تمرص خنغورلو تايس مسرحنا نسرح مالتي نخانا صبو وطيتيو صبو وطيت كم نرئي انتيو مالتي سلطنتي بروجكت اتلتيكس كتما وقرو بزرخبو زلو سلطنات حقيزهم ناب زحاشه درجه نمبصاح كم زصعر غليصهم برهانه بينه كم صعب كقرباي ناب عبيتي غانتاتن ماخل مسلطني ኢትዮጵያ አካዳሚን ማእከል መስልጠኒ አትሌቲክስ ማጨውን ብድምሩ 10 አትሌታት ዝሕረየት ፕሮጀክት አትሌቲክስ ከተማ ውቅሮ ሕዝውን ዝበለጸ ውጽኢት ንምምጻ ኣብ ጥንኩር ልምምድ ከም ዝርከቡ ኣባላት ጋንታ ይዛረቡ ለኩሉ ለሞች እንትን አየር ኮንዲሽን ላጎር እዮም ለስሩሕና ሓሪፍ ለኾነ እዩ በቃ ብዘመናዊነትስ ተሓጊዙ ብቴክኖሎጂ ተሓገዘ ትሬኒንግ ናንሰርሕ ብፕሮግራም ናንሰርሕ አሰልጠንቲ ብቃት አሰልጠንቲ ነውና ሰው መንገዲ ብምራሕ አንሕና ለና መንገድ ታቲና ኢና ስራሕ ንልካ ስራሕቲ ስራሕ ለዩ አንሕና ክንጎሮ ልግባእ ስራሕውን ንሰርሕ ለና ኢና ሓሪፍይኒ እዞም ሰልጠንቲ ብተወሳኺ ኣብዚ ዓመት እዚ ዝካየዱ ሃገራውን ክልላውን ውድድራት ብምስታፍን ብሉፅ ኮንካ ብምርካብን ናብ ዓበይቲ ጋንታት ምእታው እቲ ቀንዲ ጠመቶኦም ምዃኑ ይገልጹ ብሓሪፍ እንትን ውጤት ተምፂናሲ ኣብዚ እንደልዮ ጋንታታት ኣቲናስ ትልምናስ እዩ 2018 ደስ ለለና ጋንታ ኣቲናስ ክንሰርሕ ክንዓቢና እንደለና ካብ ወረዳ ወፅኤ ድሓረ ብትግራይ ክልል ማለት እዩ ሃገራዊ መድረኻታት ንኽመርሕ ዝተፈላለዩ ስልጠናታት ናሰርሕ ይርከብ ብክልል ደረጃ ክልል ትግራይ ወኪላ ከው ብዛዕበየ ሃገራዊ ሃገርና ኢትዮጵያ ወኪለ ድማ ክሳተፍ ይደልኒ ፕሮጀክት አትሌቲክስ ከተማ ውቅሮ ዝሓለፈ ውድድር ዓመት ኣብ ኩሉ ዓይነት ውድድር ተሳትፎ ብምግባርን ሻምፒዮን ብምዃንን ሮይ ውጽኢት ከም ዘመዝገቡ ዝገለጸ ድማ ኣሰልጣነት ፕሮጀክት አሸናፊ ሻረው እዩ ብትግራይ ደረጃ ኣብዚ ሻምፒዮን ነይሩ كم كتما وقرو بدك توعتيو صواع زوسدنا لولو كاو خا بمقصال خم بروجكت خا تقلالنا تግራይ بروجكت وددر كتما ماچو نيرو افتو وددر ساتفنا لخا بودات ድማር ውጽኢት ቀደማይ ዝወጻናሉ ናይ ዋንጫ ተሸለምት ዝኾንና ለሎ ናብ ማእኸል መሰልጠንን ዓበይቲ ጋንታታትን ብርክት ዝበሉ አትሌታት ከም ዘምረጹ ዘዘኻኸረ አሰልጣኒ አሸናፊ ዝሕሸ ስራሕ ብምስራሕ ሃገር ዝውክሉ ስፖርተኛታት ንምብቃዕ ተዳልየን ከም ዘለው ይዛረብ ኢትዮጵያ አካዳሚ 4 ኸይዶም ኣለው 4 ተዋዕትዮ ናብ ዓበይቲ ጋንታታት እውን 4 ኸይዶም ኣለው ሓንቲ ጓል 3 ወዲ ናብ ማጮ መሰልጠን ማእኸል ከዓ ሓደ ወዲ ሓደ ጓል ኣብ 2018 ኣትዮም ኣለው ሮቴሽን እዩ መዓዝ ይኸድ ክንደይ ይኸድ ኣይፍለጥና ናብ ኮንዲሽን ስለ ዝኾነ ኦልሬዲ ምስ እግዚአብሔር ሓይሊ ናቶም ቆልዑ ኣብ ጽቡቕ ሃዋህው ስለ ዘለው ናብ ዓበይቲ ክለባት ንእትይልና ንግምት ፕሮጀክት አትሌቲክስ ከተማ ውቅሮ ብክልቲ ጾታ ልዕሊ 50 አሰልጠንቲ ብምጥርናፍ ኣብ ምስልጣን ከም እትርከብን እታ ፕሮጀክት ብዘመዝገበቶ ብሉፅ ውፅኢት አሰልጣኒ እታ ፕሮጀክት ዝኾነ አሰልጣኒ አሸናፊ ሻረው ሃገራዊ ጋንታ አትሌቲክስ ኢትዮጵያ ብምሓዝ ኣብ አንጎላ ዝተኻየደ ትሕቲ 17 ዓመት ኦሎምፒክ ሰገናት ብሉፅ ውፅኢት ከም ዘመዝገበ ይፍለጥ ዝኸወርኩም ተመልከትና ነሰዓት ዝበናዮም ዜናታት ስፖርት ቴሌቪዥን ትግራይ ነዚኦም መስል ነይሮም ብወገኔ ብዛዚ መለኹ ናብታ ኸልቲ ክምልሰኩም ሰላም ዝኸወርኩም ተመልከትና ዜናታት ቴሌቪዥን ትግራይ ቀትሪ ሰዓት 6 ፈረቕና ብዝዛዚምና ስለትምክታልኩም ክብረት ያበልና በብዘለኹም ድማ ብሩኽ መዓልቲ